واسطے ہوسن، فرمانبردار لوکیں واسطے ہوسن۔ فرمایا، فرمانبردار لوکیں کوں سب توں وݙا انعام اے ملݨا ہے کہ خود آمنہ دے لال محمد عربی صلی اللہ علیہ وسلم دے حق دے اندر سفارش کریندے کھڑے ہوسن۔ فرمایا، نبی کوں کتنی فکر ہے، ساکوں اپݨی فکر کائنی اتنی۔ کل قیامت دے ݙینہہ ہوسے، آدم کوں عیسیٰ روح اللہ تک سارے دے سارے نبی آہدے کھڑے ہوسن، نفسی نفسی، میݙا کیا بݨدے، لیکن تیݙا تے میݙا نبی ہوسے، آمنہ دا لال محمد عربی صلی اللہ علیہ وسلم ہوسے، جیڑھا اپݨی فکر نہ ہوسے بلکہ امت دی فکر ہوسے، امتی، امتی، میری امت دا کیا بݨدے۔ ہک صحابی نے عرض کیتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اساں تساں کوں نہ ݙیکھوں، ساݙے کولوں برداشت نہیں تھیندا، اور کل قیامت نے اساں تساں کوں ݙیکھݨ وی چاہوں تاں کتھاں ملسو تساں؟ اساں تہاݙی زیارت کوں بغیر نہیں سے رہ سڳدے، اساں تہاݙی زیارت کریسوں راہندے۔ محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور سݨو، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سنت کوں پامال کرݨ والے، آپ دی نافرمانی کرݨ والے، محبوب صلی اللہ علیہ وسلم دا فرمان سݨو۔ فرمایا، ترے جگہ نے جو میکوں ہک جگہ دے تے ضرور لکھیجو، میں تساں کوں ضرور مل ویساں۔ ہوندے جو پہلی جگہ اے ہوسے کہ پل صراط اتے میں کھڑا ہوساں، اپݨے گناہگار امتی دے ہتھ پکڑ پکڑ تے میں گزریندا کھڑا ہوساں۔ اگر اتھاں نہ ملیو، ترازو کنے ݙکھیجو، میں اپݨے گناہگار امتی دے نیکیاں میں تلویندا ٻیٹھا ہوساں۔ اگر اتھاں نہ ملیو، تاں ول میکوں حوض کوثر دے تے ݙکھیجو، میں حوض کوثر دا پاݨی دے پیالے بھر بھر تے اپݨی امت کوں پلیندا کھڑا ہوساں۔ نبی کوں اتنی فکر، ساکوں اپݨے آپ دی فکر کائنی۔ نبی دی فکر تاں دور دی دور رہ ڳئی، ساکوں اپݨی فکر کائنی۔ اگر اپݨی فکر ہووے ہا، پل صراط گزرݨ والے اعمال کروں ہا۔ اپݨی فکر ہووے ہا، ترازو دی سائیڈ نیکی دا پلڑا بھاری کرݨ واسطے، اپݨے واسطے نیکیاں کروں ہا، اعمال صالحہ کروں ہا۔ اپݨی فکر ہووے ہا، قرآن کوں سینے نال لؤں ہا، اپݨی فکر ہووے ہا، محبوب صلی اللہ علیہ وسلم دے فرمان کوں سینے نال لؤں ہا، چہرے تے ݙاڑھی کوں سجاؤں ہا اور جسم دے اتے سفید لباس کوں وی اساں سجاؤں ہا۔ اور اے وی یاد رکھو، فرمایا سفید لباس دے ݙو وݙے فائدے ہن۔ ہک فائدہ تاں اے ہے کہ سنت ہے، 24 گھنٹے کوں نیکیاں ملدیاں رہندے۔ اور ݙوجھا سفید لباس دا اے فائدہ ہے، فرمایا سفید لباس 24 گھنٹے ذکر دے اندر رہندے۔ خود سفید لباس ذکر کریندے رہندے 24 گھنٹے۔ جیڑھا وی سفید لباس پیندے، 24 گھنٹے ہوں آٹومیٹکلی نیکیاں ملدے رہندے۔ فرمایا اپݨی فکر ہے، اے جیڑھا کجھ